امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا، جیڑھا بندہ میلاد مناوے مسجد دے اندر، محلے دے اندر، شہر دے اندر، گھر دے اندر، اللہ اوکوں ترائے انعام عطا کریندے۔ پہلا انعام کیا ہے؟ کہ گھر دے اندر کدے بکھ کینا آسی، برکت ختم کینا تھیسی۔ پہلی شرط، اے چھوٹے بندے دا ناں نہیں گھدا، اے او بندہ ہے جیکوں 75 مرتبہ میرے نبی نے جاڳدے ہوئے زیارت فرمائی۔ انہیں اپݨی کتاب دے اندر لکھے، پہلی چیز گھر دے اندر بے برکتی کینا آسی، قحط کینا آسی۔ ݙوجھی چیز گھر دے اندر بلا کینا آسی، پریشانی کینا آسی۔ تریجھی چیز او کہ گھر دے اندر، فرمایا، اللہ تبارک و تعالیٰ اپݨا رحمتاں دا نزول فرمائے۔ امام حجر عسقلانی لکھدن کہ اے میلاد جیڑھا اساں نہیں منایا، پہلے لوگ وی منیندے ہن۔ معلوم تھیا میلاد اڄ دا نہیں، انہاں نے وی منا کے ݙسایا۔ تے سبق میلاد، اگر کافر میلاد مناوے، اوکوں تاں فائدہ تھیندے، تے جیڑھے مومن میلاد مناوے، اوکوں تاں زیادہ فائدہ تھیندے۔ ہیں واسطے کہیں نے، پنجابی دے شاعر نے آکھیا، سُݨیو خوش بختو آقا دا میلاد مناؤ گج وج کے، سُݨیو خوش بختو آقا دا میلاد مناؤ گج وج کے، میں ذکر سُݨاواں سوہݨے دا، تساں نعرہ لاؤ گج وج کے، میں نعت سُݨاواں آقا دی، تساں نعرہ لاؤ گج وج کے۔ آ میرے محبوب دے غلامو، اگر کافر ہو کے میلاد مناوے، اللہ تبارک و تعالیٰ کرم نوازی فرمائے۔ فرمایا، اگر ہووے مومن، محبوب دا غلام، کلمہ پڑھݨ والا، فرمایا، آقا دی آمد دی خوشی کرے، فرمایا، اللہ تبارک و تعالیٰ گھر دے اُتے رحمتاں دا نزول فرمیندے۔ بلکہ امام جلال الدین سیوطی لکھدے، فرمایا، اللہ تبارک و تعالیٰ دے فرشتے جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل، چارے مؤثر فرشتے، فرمایا، جیڑھے گھر دے اندر محفل ہووے، اللہ دے نورانی فرشتے اوں گھر دے ٻاہروں ڈھانپ گھندے۔ فرمایا، چارے فرشتے آ کے اوں میلاد مناوݨ والے واسطے رحمت دی دعا وی کرن، جنت دی دعا وی کرن۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ بہتر ہے، فلیفرحوا، تساں جیڑھا خرچ کیتے، ہو خیر مما یجمعون، جس بندے پر اللہ کا فضل اور اللہ کی رحمت ہو۔ اور قرآن سے پوچھتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ کا فضل کیا ہے، اللہ تبارک و تعالیٰ کی رحمت کیا ہے۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا، وبشر المؤمنین بأن لهم من الله فضلا کبیرا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا، فضل توں مراد میرے محبوب دی ذات ہے۔ رحمت توں مراد کیا ہے؟ آؤ، اے وی قرآن کول پچھ گھندے ہیں۔ رب تعالیٰ نے اپݨے پاک کلام دے اندر ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رحمت توں مراد، فرمایا، تہاݙے واسطے بارش آوے، او وی رحمت ہے۔ اللہ تہاکوں بیٹی عطا فرماوے، او وی رحمت ہے۔ یا اللہ، جیڑھی رحمت دا ذکر کیتے، او کیڑھی رحمت ہے؟ رب تعالیٰ نے ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رحمت توں مراد وی آقا کریم دی ذات ہے۔ ترے آیاتاں پڑھے، ترے دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا، اے محبوب، تساں ݙسا ݙیو، فرما ݙیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوث۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جنہاں دا بیان تھیوݨے خصوصی آپ علامہ شہزاد رضوی صاحب تشریف گھن آئے۔ میں 5 منٹ دی حاضری، انہاں توں بعد انشاءاللہ انہاں دا بیان سݨنے۔ تمام دوست توجہ فرمیسو۔ رب تعالیٰ نے فرمایا، قل، اے محبوب، انہاں کوں ݙسا ݙیو، جیندے اُتے اللہ دا فضل تے اللہ دی رحمت تھیوے، او بندے کوں خوشی مناوݨی چاہیدی۔ اڄ بڑے لوگ اپݨی بیٹی دی خوشی کریندن، بیٹے دی خوشی کریندن۔ میں کیوں خوشی کریندے پئے ہو؟ آہدے ایں واسطے خوشی کرینداں، اللہ نے نعمت عطا فرمائی۔ یعنی جیکوں رب بیٹے جیسی نعمت عطا فرماوے تاں خوشی کرے۔ رحمت توں مراد آقا کریم دی ذات ہے، فضل توں مراد وی آقا کریم دی ذات ہے۔ میں ݙو آیات مقدسات آپ دے سامݨے پڑھے کہ رحمت وہ ہر عالم کی رحمت تھے، کسی عالم میں رہ جاتے، یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آئے۔ سارے نبی اللہ تبارک و تعالیٰ نے شان عزت عطا فرمائی ہے۔ کوئی پہلے آسمان تے، کوئی ݙوجھے تے، کوئی تریجھے تے، کوئی چوتھے تے، کوئی پنجویں تے، کوئی چھیویں تے، کوئی ستویں تے، سارے نبی آسماناں تے تشریف گھن ڳئے۔ تے میݙے تے تہاݙے نبی دی واری آئی ہے۔ رب تعالیٰ نے فرمایا، محبوب، تساں کیا پسند فرمیسو؟ حضور نے فرمایا، میں اپݨی امت دے وچ رہوݨا پسند فرمیساں۔ فرمایا، ساری کائنات دے اندر جتنے وی اللہ دے نبی ہیں، سارے تشریف گھن ڳئے۔ حضور نے فرمایا، میں اپݨی امت کوں پسند فرمیساں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے دنیا دے رہ کے دنیا کوں پسند فرمایا۔ اور معلوم تھیا، جیڑھا وی اساں مال جمع کیتا ہے، اوں مال دی رب دے ہاں کوئی اہمیت نہیں۔ اوں مال دی اہمیت ہے، فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ فرمایا، جیڑھا تساں میݙے محبوب دی یار دی خوشی کیتی ہے، او مال تہاݙے واسطے افضل اور اعلیٰ ہے اور بہتر وی ہے۔ فرمایا، جیڑھا جمع کیتے، اوندے کولوں بہتر ہے جیڑھا خرچ کیتے۔ ݙوہیں چیزاں سانوں مل ڳیاں۔ اور بہت سارے لوگاں نے آکھے کہ میلاد کہیں جا توں وی ثابت کائنی۔ پہلے میں بیان کیتے کہ میلاد کئیں منائے، اور ݙوجھا میلاد بیان کیتے، میلاد کیکوں مناوݨا چاہیے۔ اڄ تریجھی جگہ تے اے بیان کرݨے کہ میلاد کیا بخاری شریف توں وی ثابت ہے یا کوئی نہیں۔ اور جیڑھے لوگ آہدن میلاد کوں بخاری شریف توں ݙکھاؤ، بخاری شریف دی حدیث ہے، جیندے راوی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرمیندن، آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ تے عرض کیتے نے، یا رسول اللہ، میں خواب ݙٹھے۔ کجھ لوگ آہدن اوں ٹائم جیڑھے ویلے انہاں خواب ݙٹھا، او کافر ہے۔ کجھ لوگ آہدن اوں ٹائم کیونکہ او مسلمان کوئی نہ تھیا۔ شارحین نے تفسیر دے اندر لکھے، فرمیندن آپ مسلمان تھی ڳئے۔ فرمایا، اوں توں بعد انہاں نے خواب ݙٹھے۔ انہاں نے کیا خواب ݙٹھے؟ انہاں نے آکھیا، ابو جہل جیڑھا ہئی، ابو لہب مر ڳیا۔ مرݨ توں بعد انہاں نے خواب ݙٹھا۔ خواب ݙٹھے نے، ݙسا اللہ تعالیٰ نے تیرے نال کیا معاملہ کیتا؟ انہیں آکھیا کہ میں تاں عذاب وچ ہاں، کیونکہ میں محبوب دا کلمہ نہیں پڑھیا، مسلمان نہیں تھیا، میں عذاب وچ ہاں۔ ہک چیز ہے، جیویں ہی سوموار دا ݙینہہ آندے، سوموار دے ݙینہہ کجھ لوگ لکھدن کہ اے چھوٹی انگل دے نال والے انگل، کجھ آہدن انگوٹھے دے ادھ دے وچوں، او آہدن پاݨی دے کجھ قطرے میکوں ملدن، میں پاݨی پینا سوموار والے ݙینہہ۔ فرمایا، میکوں اوندے نال راحت ملدی۔ انہاں آکھیا کہ ایندی وجہ کیا ہے؟ انہاں آکھیا، جیڑھے ویلے میݙے بھتریجے دی ولادت تھئی ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام دی، جیڑھے محبوب کریم دی ولادت باسعادت تھئی ہے، اوں ٹائم میݙے کول لونڈی آئی ہے، انہیں آکھیا کہ تیرا بھتریجا ڄمے۔ میں اونکوں آکھیا، میں اپݨے بھتریجے دی خوشی دے اندر تیکوں آزاد کیتا۔ انہیں میلاد نہیں منایا، انہیں نبی نہیں منیا، رسول نہیں منیا، انہیں ایویں آکھیا، میں تیکوں آزاد کیتا۔ فرمایا کہ میں جیڑھا لونڈی کوں آزاد کیتا، حضور دی آمد دی خوشی دے اندر کہ حضور دی ولادت تھئی۔ یاد رکھ، جنہاں میلاد دا ناں ہے کہ میلاد دا معنی ہے پیدا تھیوݨا۔ جیڑھا پیدا تھیوے نا، اوندا میلاد منایا ویندے۔ او مدینے والے مصطفیٰ ہن، جیڑھا پیدا نہ تھیوے، اوکوں خدا آکھیا۔ فرمایا، اساں محبوب کوں خدا نہیں منیندے، اساں خدا دا رسول منیندے۔ بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے کہ انہاں نے آکھیا کہ میں صرف حضور دی آمد دی خوشی کیتی ہے، جیندی وجہ نال اللہ جہنم دے اندر وی اوکوں راحت عطا فرمائے۔ جیڑھا ہووے کافر، منے وی نہ، بغیر منے اپݨا بھتریجا سمجھ کے خوشی کرے، اوکوں تاں جہنم دے اندر فائدہ تھی سڳدے۔ تے جیڑھا ہووے حضور دا غلام، ہووے وی کلمہ پڑھݨ والا، اگر او میلاد مناوے، اوکوں خوشی کیوں نہیں تھی سڳدی؟ ایمان۔